هیا بو گیلکی کوچی داستان 31 دسامبر 2010. امیدوارم از طرق پرقه صدا ولی که من بتونم داستان رو پرو کنم و بومی همشهریان همزبانان پیشکش بکنم. هیا بو هیا بو حیوانو هگیل علاوه بکت دیفاع که اون رف ایجور بجور بینیشته بو که هر ماله نتنسته بو بی قتل خود سفر سنون جور هو قتل که وقتی نیخو پاجر خیالی که حسای پخت با ایوان سر ها حسیر وشد ایوان که دراز تا اون زور فرس که کوچی بالش توده خو کوچی خاخوره وقتی زمستن روزانه خستی دوره جا اثر تا او سر آدمه رخشن کشی مار کره دراسان سر نیشته بو خو خیال ایش مردن دو هر جیر شلخت هیست پل سخته فتور کسی بو اردکانه و نشتی اون دمچک باید خانمار کوی گرک جه که پک خیال اون سنگینی جه دور سفتند و جلسته نها نرنج دار ولگن باد مره رخصدی بید تبریزی دار لچک کش کرد جرا فرسه بینشته و مرهوتو که دراسان سر نشته و کش کرد افندر سی جور نگاه کدی که دهی کسی جا خبر رافه نیسه و یعنی توفیر نگودی که کش کرد چی خبر باوره یعنی بازم با من صدره مره این فرکی جو اون خبر بایه خاخور نام پک اونه جو او سر دنیا اوردی بخانی و نشنی حیوان سر هگیل علاوه بکت دیوار کش اونه دراسان دیمون نشنی حتی خندی مار باما بو بینشتو بو هو جسر خود سکی خود چانه جیر بنا بو ایتا تکم بده خیال جا بیرون باما نمو خمیانه ولای بده هو بدهیو چل تاس آب میان چوبی شانه هیسته کده خوب کده گیسو یکی تازه هناب نبو جهو کل عبر منسن وشد سینه آسمان من که پیرن جه چمان نزدهی هو سینه که همه تانه کش بزه شیر بده بویو دل بزه یو هیزر ناجه تترچ خیال مره سرده بو ایتا دست چوبیشانه ایتا دست مویانه خیاله که بیجاره ویجین دواره وقت فروز بامو تومه واشانه دست فوردی دست شانه کدی اکه بو که ان همه دوره بستو بویو کوچکانه دورستو ایچی نمنستو بو تا ایتا دنیا تا آسیانه ارشین نکدی بی از سالان که واهی لبسته همیشک ایچی اویره کده که هم نبود چون پیله بزه پس خو فیله ادوشته ایتا آه بکشه خمره ایجور که خیال سرده یو خودشم اون بال سر بینشته ایوان افندرست هیا بود حیوان سر هگیل علاوه بکده دیفار که خود تو من پیرنه گیل خراب بکده دماغ وینزه که ایجور دیمس راب بده که اون مرهو گیل دسان مره خود چادر پره بیفته اون دیم پره پکا گده پسی اون ناز بده بود کچی خاخور دنه چاچ دیم نرم گیله که جمع کده بود ایچی چکودند بود که همه هیچه نمانستی
بس این خمویان چومان جلو کنر ببرده مارن ناز مرا خنده بگده او کچی خاخور که همیشه که مار چادر اوسدی بس این انا عروس چکودی و عروس داماد بازی کدیدی مر هچین ایتا دل نه صد دل انا نزدهی و کچی خاخورا گفتی آخه زی پسر که عروس نیبه تو بسی عروس بیبی نتی برر کچی خاخور ناز مرا گفتی آخه من که نتنم مرا عروس چکنم مرد امان ندهی خندی و نزدهان مرا گفتی تی مرد تره بیمیره من تره عروس کنم زی جان من که نمردم تو می نقلو تو می بیدی تو می مهتاب و خورشیدی حالتی بنفش جانم دیدی بنفش خانم دیدی بنفش کوچیک بالا میزا که خوشگیل بالا حالا هیا هگی لالا بوده دیوار کش کی در اسان فن رسه کم و کلافه که اون مار فده و تا خود دست بگیر اون ره بدره که بتنه گوده بکنه زمستانی کلا ببفه اون مر او تا آخر آواز خندی و کم و یا گوده کدی همه تا زمستانم ایتا تازه کلا بفتی اون ره ایتا قشنگتر خوچوم فوچه و کچی خاخور نام یعنی یاد آوردی که اینقدر بخنده و پک همه حفظ کده و آخری نامه که بینوشت و خانه مار هیچ عوضه نکده تسکتر تاسیانی کنه هیا نشنه هویا که تره کتل سر نشنی و خوکارا کدی هیا بو حیوانه گفتی حیوانه سر نشتی کچی خاخور هدی ایوان جا گفتی هگی لالا بگوده ایوان هد راسن هد ستون و درک و رف هد راز ایوان که خاخور منه جا اثر تا اثر دو بسی و مار اشن دنبال جار و کنون دست حتی چوم فوچه خیالشو بو که سابخانه سینی خودست فرسه و اونه دو خده آقا بفرمایی چایی خود چوم وقت سابخانه فنده رست زنه قاقا بستو بو جو اونه نگاه ارمه خود سر تباده بیجی رو بگفته خانه بیه پسی مره دل نمو ایچی عوضه کنم خیلی قشنگ بود حتی وستی اون تو هنو وستی اون تو بدشتم می اولی زایی که به دنیا باید شاید اونو سر ایبان ایتا جا چا کنم اونه را که بتنه بازی بکنه آخه ترسم بگفت سرمه لقند بزه بگفت حیوان بو هیا هگی لالا بگوده حیوان که میمارم همیشه ترسی میکوچی خاخور بازی بخت نکفه سرمه وزن ادامه بده چیم قربان که اجازه بدهید بیام میکوچی کانه یاد باورم تمام